آمريڪا جي ٽڪرن تي پلجڻ وارو، غلط فهمي آ توهان کي، اسان جي امڙين اسان کي بي غيرتي جي ٿڃ پياري ڪونهي، اسان بي غيرت ابن جي اولاد ناهيون، غيرتمند ابن جي اولاد هون، هنن مجاهدن جا اهي ڪنڌ ڪپجي ته سگهن ٿا پر ڪنهن به اسلام جي دشمن جي سامهون هنن جا ڪنڌ جهڪي نٿا سگهن. نعرہ تکبیر قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان جمعیت علماء اسلام. توهان سمجهو ٿا منهنجي ليڊر کي توهان ماريندؤ پوء توهان آرام سان زالن سان ڪچهريون ڪندؤ. توهان جون ننڊون حرام ڪنداسين، توهان جو جيئڻ جنجال ڪنداسين، توهان ظالمن جي لاء ڌرتي کي ٽامو ڪنداسين. ڏاڙهيان چئو انشاء الله بلند آواز سان. ڪسي فرعون کو مشڪل ڪشا ڪه دون يه مشڪل هي، ڪسي فرعون کو مشڪل ڪشا ڪه دون يه مشڪل هي، ڪسي دجال کو مين انبياء ڪه دون يه مشڪل هي، مجھي زنجير پهنا دو مجھي سولي پي لٽڪا دو، مگر مين رهزنون کو رهنما ڪه دون يه مشڪل. محرم جو مهينو شهادتن جو مهينو، سعادتن جو مهينو، رب جي رحمتن جو مهينو، آخري مهينو ذوالحج ان ۾ به قرباني، پهريون مهينو محرم ان ۾ به قرباني، هتي حضرت اسماعيل جي قرباني، هتي حضرت عمر جي قرباني، هتي حضرت عثمان جي قرباني، هتي حضرت حسين جي قرباني. ڏاڍيان ته چئو سبحان الله بلند آواز سان. عمر قبول، عمر قابل، عمر مقبول، عمر قبول. عمر قابل و عمر مقبول، عمر دعاء پيمبر، عمر دعاء پيمبر، عمر مراد رسول. مان صدقي وڃان مديني جي مير فرمايو، لو ڪان بعدي نبي لڪان عمر. مجاهد ڳالهايو، بهادر ڳالهايو، جن جو پيار آ منهنجي پرينء سان اهي ڳالهايو. مديني جي مير فرمايو، لو ڪان بعدي نبي لڪان عمر، حضور فرمايو، مان آخري نبي هان، مان کان پوء نبي ٿيڻو ڪونهي، پر جيڪڏهن مان کان پوء ڪو نبي اچڻو هجي ها ته عمر پڪ سان الله جو نبي ٿيندو. آهي ڪو جيڪو چوي ته حضور سچو آ. آهي ڪو جيڪو چوي ته حضور سچو آ. نعري تڪبير شان مصطفيٰ شان فاروق اعظم. عمر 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 عمر. تنهنجو رڳو آواز ٿو اچي نه تون بس ڪر ته مان هنن جو آواز ٻڌان. گلي گلي نگر نگر. گلي گلي نگر نگر. ڳالهه ته مان حضرت عمر جي ڪئي ٿم پر منهنجي دل ٿي چئي نعرا چئني يارن جي باري ۾ لڳن ڇو ته اسان چئني جا نوڪر آهيون. چئو نه سبحان الله. هڪڙا چئن کان چڙندا آهن. 3.5. چئن کان سوا چارو ئي ڪونهي. الله جي نالي ۾ اکر چار. سبحان الله چوندي نه ڳالهائيندم. واعدو ٿو ڪيان جلدي ختم ٿو ڪيان مان ٿڪي پيو آهيان. الله جي نالي ۾ اکر چار. پاڪ محمد ڪريم سائين جي نالي ۾ اکر چار. سڄي قرآن ۾ مٺڙي محمد ڪريم جو نالو چار دفعا. وڏي عظمت وارا فرشتا چار، وڏي عظمت وارا رسول چار، وڏي عظمت وارا آسماني ڪتاب چار، ذڪر فڪر جا وڏا سلسلا چار، فقه جا وڏا طريقا چار. ڏاڙهيان چئي رهي نه سبحان الله بلند آواز سان. حضور جون نياڻيون. چئو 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 ڏاڍيان چئو ڏاڍيان. الله اڪبر مان ڏي توجه ته ڪر ڏي توجه ته ڪر رسول جي لفظ ۾ اکر چار. صديق جي لفظ ۾ اکر چار. حيدر جي لفظ ۾ اکر چار. حسين جي لفظ ۾ اکر چار. شهيد جي لفظ ۾ اکر چار. جهاد جي لفظ ۾ اکر چار. نماز ۾ اکر چار. روزي ۾ اکر چار. مسجد ۾ اکر چار. ڏاڙهيان چئي ڏي سبحان الله. طرف چار. عابد ۾ اکر چار، زاهد ۾ اکر چار، عالم ۾ اکر چار، قاري ۾ اکر چار، حافظ ۾ اکر چار. ملا ۾ به اکر چار. چئو نه سبحان الله. ڏاڍيان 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 ڏاڍيان. مديني جي مير فرمايو ان الله جعل الحق علي لسان عمر وقلبه. مديني جي مير فرمايو، عمر جيڪو زبان سان چوندو آ اهو به حق هوندو آ، عمر دل ۾ جيڪو سوچيندو آ اهو به حق هوندو آ. مان چيم ته مان اڳتي پوٿو هلان، ٻه ٽي لفظ ڳالهائي مان دعا گهرائيندم، پر چئين يارن جي حق ۾. مصطفيٰ کا هم سفر. نه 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 اجتماع تمام وڏو آ لڙيون عرش تي پهچن. مصطفيٰ کا هم سفر. دليري سان مصطفيٰ کا هم سفر. مصطفيٰ کا هم سفر. گلي گلي نگر نگر. چار دفعا جوانن وانگر چئو عمر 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 گلي گلي نگر نگر گلي گلي نگر نگر جامع قرآن ناشر قرآن چئو حضرت عثمان حضرت عثمان جامع قرآن ناشر قرآن جامع قرآن ناشر قرآن. ۽ مان چوندس مصطفيٰ کا نور العين، توهان چوندؤ ذي النورين، ذي النورين، مصطفيٰ کا نور العين، مصطفيٰ کا نور العين، مصطفيٰ کا نور العين. مان چوندس چمن چمن ڪلي ڪلي، توهان چار دفعا چوندؤ علي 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 علي، چمن چمن ڪلي ڪلي، چمن چمن ڪلي ڪلي، چمن چمن ڪلي ڪلي. صوفي صاحب تون پريشان ڇو ٿيو آن؟ جيئن حضرت ابوبڪر اسان جو مرشد آ، حضرت عمر اسان جو مرشد آ، حضرت عثمان اسان جو مرشد آ ته الله جو قرآن کڻي چوان ٿو حضرت علي سائين به اسان جو مرشد آ. جيئن حضرت ابوبڪر، حضرت عمر ۽ حضرت عثمان جي محبت کان سوا اسان جو ايمان مڪمل نه ٿو ٿي سگهي، تيئن جناب علي، جناب حسن ۽ جناب حسين جي محبت کان سوا به اسان جو ايمان مڪمل نه ٿو ٿي سگهي. اسان سڀني جا در جا نوڪر آهيون. ڏاڏيان چئي ڏي سبحان الله. بلند آواز سان، بلند آواز سان. حضور فرمايو، جنهن رستي سان عمر لنگهندو آ. مري وئين، مري وئين. حضور فرمايو، جنهن رستي سان عمر لنگهندو آ. شيطان هن رستي تي چڙهي ناهي سگهندو. ها ها الله اڪبر. حضرت عمر جي باري ۾ مان ڇا چوان، مون کي ڪهڙي، منهنجي حيثيت ڇا آهي، مون کي طاقت ئي ڪانهي، مان ڇا بيان ڪري سگهندس. پر ٻڌو ٻه لفظ، اول من اسلم جهرا عمر، اول من فتح باب الڪعبة عمر، اول من هاجر علانية عمر. ماڻهو لڪي لڪي ڪلمو پڙهندا ها، جنهن ان زماني ۾ نعرا هڻي ڪلمو پڙهيو اهو عمر هو. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ اول من اسلم جهرا عمر، اول من فتح باب الڪعبة عمر، اول من هاجر علانية عمر. ڳالهاء ته مان ڳالهايان، ڳالهاء ته مان ڳالهايان. ماڻهو لڪي لڪي ڪلمو پڙهندا ها، ڪافرن جو زور هو، مشرڪن جو راڄ هو، مسلمانن تي وڏو ظلم پيو ٿئي. ان زماني ۾ جنهن نعرا هڻي ڪلمو پڙهيو اهو عمر هو. ها جڏهن حضرت عمر سائين ڪلمو پڙهيو. صحابي وضو جي تياري ڪن پيا نماز جي لاء. حضرت عمر سائين پڇا ڪئي قبلا ڇا پيو ٿئي؟ فرمايو عمر نماز پڙهبي، الله کي راضي ڪبو، الله جو فرض ادا ڪبو. حضرت عمر عرض ڪيو سائين پوء الله جي عبادت. ڇا مسئلو آ؟ ڇا آهي بابا توکي ڇا آهي؟ ڇا مسئلو آ؟ المقصود ايڪو سائونڊ شڪارپور استاد عطا محمد شيخ 0300 2684 231. بابا مهرباني ڪري ڳالهائڻ توهان ڳالهائيندو ته مان نه ڳالهائيندس. بابا توکي ڇا کپي ڀاء جي مٿي چڙهي ويهي رهو هت. اي ويهه هتي، هلي اچ، توکي مان چوان ٿو، هن کي ويهاريو پاڻ سان گڏ، هلي اچ ويهه، اچ هلي آ، ويهي رهو هتي. ڳالهايو نه يار، پوري جلسي کي ڊسٽرب ٿا ڪيو توهان. ماري خيال ڪيو، الائي مان ڪاٿي پهتو هوس. ها، صحابي وضو جي تياري پيا ڪن نماز جي لاء، حضرت عمر عرض ڪيو، قبلا! ڇا پيو ٿئي؟ فرمايو، الله جو فرض پڙهنداسين. توهان جو توجه مان ڏي هجي. هڪ ٻئي کي روز ڏسندا آهيو.